ہیلو، السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں ہاں سہیل کریم تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سہیل کریم۔ تے سب توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب تے لائک ضرور کریں۔ تے اڄ ساݙے شہر دے ماحول چنڳا اور سوہݨا ماحول بݨیا کھڑے۔ اتھاں ماشاءاللہ چنڳا ماحول بݨیا کھڑے، ٹھڈی ہوا ہے۔ تے اساں اپݨی دکان دے نال کھڑوں تے ہوا دی انجوائے چیندے کوں، ٹھڈی ٹھڈی ہوا ہے۔ ہوویں سامݨے خوش تھینداں، چن روز توں آیا کر۔ ہوویں سامݨے خوش تھینداں، چن روز توں آیا کر۔ ٻہہ نال میݙے سݨ حال میݙے، ہک ٻئے دے درد ونڈوں۔ ہوویں سامݨے خوش تھینداں، چن روز توں آیا۔ اڄ ماشاءاللہ ݙیہدے پئے تاں بارش، چنڳی چنڳی بارش تھیندی پئی ہے۔ او زور دی بارش ہے۔ بارش دے وچ اور نہیں کھڑ سڳدے، ٻہوں بارش ہے۔ غیر اساں تے کھلدے ہن، اڄ روون اساں کھلوں۔ عرصہ گزرے ملے نسے، ڳل پا ٻاہیں ملوں۔ غیر اساں تے کھلدے ہن، اڄ روون اساں کھلوں۔ اوہے لوک